hez dikim. Ez ê tamim înan dikim. Te got çi dil te dikim. Te got çi dil te dikim. Te got law ji te hez dikim. Ez ê tamim înan dikim. Te got çi dil te dikim. Got çi dil te dikim. Evrê min lawik pîzza dixwaze ê Margarita dixwe ji me re çêkeye ke. Ehla wesehla selam. Saet xweş. Margarita ne? Tamam. Okey. Sake tiştekî din tu dixwaze lê ne. Pirsek min heye. Pirsek min heye xêra xwe. Allah yselmek ya Rab. Bi Xwedê em li hewşekê digerin ji sê kesa re. Ez û du qiçik min hene. Êna ku halên em tev dik bokê xwe me. Ê mal te enge çûçik e. Ortix nema çê dibe hûn dizanê. Ê min got ji te bipirsim se ti kesî nas dike simsar, xanî boş hene, dûr te, wela tê alîkarîk mazin bi me re bike. Ser serê min ehla û sehla extî. Allah yselmek ya Rab. Se ti kesî nas dike min xeberê nade. Heye. Ez ê reqemê gindî jî te dim. Tamam. Û tê vê re denkê. Ez nizanim ê min çi qasî dibê ez nizanim. Sax. Eurokî dibê, 10,000 euro dibê. Hewa ortax tu gêndi bo hûnê tewasul kin. Ez ê reqemê gindî te dim. Saeta te xweş, Xwedê ji te razî be. Hewa mabînê min û gêndi de ortax dibe. Ser me her dî be. Tamam. Saeta te xweş. Xwedê ji te razî be. Mêt selamê xêr. Ero kuşt. Mana hewş te çi kir? Wala nemeşî diwan. Xêr e? Semsorê pir dixwaze got 3000 euro ke 3000 ji kî nim. La hewlillah üf 3000 euro? Dê. Hev çi ye? Para te nebim ra çû bûm. Walla Ewropa Ewropa. Darî wele çetine deyer meke te mêl din cem xwe kira qebîl nekirin xudanê hewşê xudanê bînayê. Ê Xwedê em çû bûn nizon. Wekî çû bû walla jî nizonim. Li Berlînê jî Job Center divê gerek te Elonî xwe ê ecer min ronî el mildûm. Ya ke çi kî nim niko. Ê de walla nizonim. La hewlellah. Qebîl kirin li cem me wê bimeşo. Yanî te nizanî vê jinkê cîranê me wehş qebîl nake. Erê co. Ez ê govê telefona vilê xwe kim. Reqemê yekî cem bidinim. Reqemê yekî. Sekim reqem cem min heye. Reqemê wî insonî. Ez cem min heye ez nexwe vê rolê xim. Saka. Neşwe. Neşwe. Ev tîş mala wê dixwe. Alo. Ya helo. Merhaba xal. Ahla û sehlan. Xal do qıçık raqamê te da min got hewc dem te dem te hene. Kî min re deynike? Ciwan e. Ahla û sehlan. Dem te hene xal. Hewş wallahi hewşekî heye çend merine? Wala xal merî kirin fuqarî bî sê mah hewşa digerin digerin welan verin. Hewşekî heye ne dihû megî xelas kir bûye ecar kehreba hemam der û doke û metbex û so û hemam vê raye ekîd bi tenê ji qê pido. Hewşek heye wano. Vê simsar lê bi simsar. Xuletî tu li Almanyayê vê simsar hewş bûne? Nela. Qasa simsarî bû ba? Merikê êgekê rûnê kole pîre qîzike lawik. Xortike ne digînê fuqara keşî. O li wir kesê î fuqara islam xortike ne mişkile xe avo Ena min 3000 tirbê xurtik û fuqara ke kî lêkê bixwînê û dibara bişuxlê ez ê 10,000 bibim. Em jî mentiqê ne em kurmanc em ji Efrîn e vir di wê de. Wallahî nê xweletî te wina vî te ciwan û qusîr û af kir 10,000 ez bim egî nabim berîkê xwe. Ajê didim şirketê dizane em didin çiqo merîgo heta em hewşê konu bin bibin. Merîk ta job sîtara maşa 400 tu zanê jî me jî xudana xwe re dişîne fuqorî ser tiştek vere namîne. Walla û billa û tilla ji wê de 1900 weraqî dist weraqî vê re etmînê ma û benzînê mokîne û telefona em dikinê em tiştî qeyte neku giş her yekê em 10,000 û ben em bergê xwe kin em ê noko milyonêr bin keko. Tamam em tî çûkin tamam xeyata we xwedê siba da bibînin hewşê. Siba lo perekên de hazir ne mane kilîto bi xwe re wînim û eqdê bi xwe re wînim hewş hazir e. No xwe tewekkelê Xwedê ke tewekkelê Xwedê ke em tê çûkin. Tamam siba. Siba da zî saet yekê te re lê xwe tê mewqe me re bişîne em ê werin Duisdorf. Ahlan we sahlan. Arasî xalo tamam me jî saetê te xweş Xwedê pêxember ji te razî bes me hewala ke mila tişkê rehm dike te gef tişkê me re. İnşallah inşallah em ê vê re harikin em ê yek dîwana der hene em ê jê re wînin têkinê şûnê tişta û ê bimeşê ê bimeşê. Tamam xalo meşî tamam saetê te xweş Xwedê em ê siba da bibînin. Ahlan we sahlan ahlan we sahlan. Yalla bay. Şiya حوش المانيا ويفي سمسون ده والله العظيم نظام ابنا تشوف حسبي الله ونعم الوكيل خذ قلوي بكي Çû. Hewşeke 10,000 euro dixwaze. Ew jî 10,000. Hew jî 10,000 euro. Ko insonatı le kamu? ما تنا انسانات چه که مدن اروپا هم دو بیوان بیر مجبور ام بستیلت خو زیارت خو بفروشنم چوب کن. Gelen mal malata. آه Saat hoş kadar. Ya netice me. Va kusur nakir valla kusur nakir. En minden hemi derke bidebrinin. Saka tena rozi jî en minden em ta bidebrinin ve ne hewşe jî 10,000 euro ez cem abile xwe ez ê bidebrînim. Saat hoş. Bas taro çêvê te bimede. Xew neve mi tar xorek. چیچک زیر منی هن از بفروشم از پیدم No no xortik saat hoş kadar işte. ولا که خیر دنگه ام ام به بستیلنا بفروشنم. آره آره از پیدم چیچ چند میجنم Peki, از şu- بفروشم از تاده Tabi va insana va insana simsar para de be zane va milata zeri xwe فقاره زیر بفروشه فقاره ده خانه دنیایه. شخص که بس تو برکه. 10,000 بفخه Hadi xo ha. مشكلة لينا قالن سبدا ما راح حوشي ساكن تعجبون ام آره. ام كي تشوكل مجبور. بس بلودي كنت ورم بخون بحضره چی دیگه او؟ صبر تا مرتنه نوکل ده كنت ورم بابرو بخون اوه اوت بخیر با قلنا بدی ستا چه کری ها؟ صبر سزا ده قچک ها تاكل قچک ده قچک رو تربیه نعمه که کچو تربیه بعمه نه بعلمه یوش یوش از حضور جاری وارد بین با قلب با قلبن وکی کیچو با قلبن جوان تا چه کری دیسا؟ تشنا کدی چیچ که موید موید نه با صبر خود ایوانو ز قربان لوکی خبم کس پال میشه ما بنه ها کو کفچی برونه منان لو بابا ده بك بچی تیکن هر کس خالص که چه ببر کفچی مازن ای تمام سلات خوش براتی خورت که قربان سلات که انا استتمي كاري ديرم تبشي في نجمة ردك خدي عمري درجة ديكي مدى ساعت خوش. تزنش همین دم هول دونه خیلی چیزه چی مقدمات در داشته خلاص. ساعت بجواروزی بلا گلا بخن وداخل خوب فكر وباك ان شاء الله آمين آمين يجيب حوش ببن ام جاب خلوط بن تشي خلوط نبتنا كي هاري لي تشنامي يا بخور تجيب لنا تجون برا تامك تجي نوبة ما شاء الله تجي حزنا كله داج واقص نابرچی مش در بود مسیش که عاجز انت تشي عجز بيقزون لو از دارم کجن حوشی ساده كل نوع ماشي بابا تكوني تلفوني من بدي خيرها برم ساعت خوش زانه بو رو به رقم کانی سمسار کیه ام چیزی جی پیتزا از و جوان بو ملال بو داره کار والله جونير پر اكواوير بي رقم كي سمسار دومن ما قام بيردن که معنی حوشه از این وقت تادم خیر خب بس تگو به بوش بی تلفینه که بيردن که نه مشکله من کنون خورشید دامه دایکن تمام ازش تر سر واتساب بشینم رقمه. Na muşkile ente dixwaze serwîsa dixwaze serê te deykim vero. Lê na muşkile ez ê xwe deykim. Erê. Miştar reşand. Bukudin der hebibi. Dawa bikin bimeşê. Yarım tu çi ecele dike, tu ceme. Pir ecele meke. Te here tê poşman bibe. Tebrê me bitertê û em ê bo te tele dibin, ez û bo te tenê me. Ecele meke, yoş yoş. Lê wanê wanê tey welayî me diye. Ciwan kî şikil hev ketiye. Tu zanî min delal e. Li ber dilî me giya jî biha ye. Qêmîşê jî nabin, ez zanim û qêmîşê jî nabin. Bes tamê cîrana jî tune ye. Gunê ye, cîrana jî gunê ye. Te dî bî çend cil qêta dixin. Yanê nameşê. Mal gerek e. Mal gerek e. Tu bikê tu nekê mal gerek e. Saeta wexta heta noka tiştî we min re kirî kê min re kiriye. Kesekî min re nekî. Ji te dêk bavkê min in, hana ye. Malê me re him cehenimê me re ye him cinetê me re ye. Hana ye. Tu dibê çi baba? Wala qîza me şorê te doxre ye. De îşte cîran înzîac dibin. De qaçak jî me re nikêne tim li qaçka xwe û sikran dibide. Înzîac dibin ji ber we. Ê de ê semsora jî noko me re dest semsora kevê dînê wan vê re tune ne. Erê rast e. بس فرماخه. بس اخول ما حوش ما عجبون بس که مرد که دوخه. إما تشتا بريجي أم دخل مجوش خلق يرب سي حزار تاجو خورتك عجاري وتي ودار وفيرو تلاقي ما كرد حزار بوش سندي تلمتنا والله وبالله وتلا عم تشكي نوكم بريكي خور. اخول عم جاب عم منطقين عم عفرين عفرين. اجي طرما على راسي عم جيبي بوجوركين بس اما عم ده حزار بن جام إنه هو تير ناكن أمي دهونوكم بريكي خسر عفك كده هم أربن حالي أكسات سات هاي حزار أقدر وزيدا يجي دبن يعني اما رعبين موضوع ممكن تليفون عم دارنو شغلي خو عم رعد من كليتا في بي في حوشنا ماشي. صاد دست ورق بمرة دميني اما وانوج مرة دميني إنه ما بيجي لك بريكي خالو حوشي نما فروش حوش بوشه ها. دكو بوش مني مطار سر تليفوني جو هذه كونم تشتكي جرو تيكني عم جرو ديوانوك تيكني خزينوك تلفزيون تيكني بوش عم تشتو تيكني سبادا بقرني جوب سانتا. حقي تشتو بيدني بعض بريكي خو. إيه تلفزيون خو بس بكره وجامعة. بکش تا چه؟ ده حاله ما زونه يعني وقت بين ام که دیر اگه ساجوب دیم سنتر بکه. جام جيوانا اكيد بين كلنا على هذا خدا که جمع اکی جمع ولی خود دین بکم از که برو حرکت. والله يقصير عوف يعني طبعا مرة هاي بركي مدو ترى بي منع. اه انا كو بس تلي سك انا كو بس تليفوني فاكم حوشي فري بسي حزر ونص كده انا كنت تليفوني فاكم بسي حزر ونص كده تا گو چرا کشت که ببه؟ دم بدم که بدم شو كم جو تمام خلاص امه نگار. وتلعبوا بخورة كريه نه ولا خلا. تمام. عقده یا زکه؟ عقد زي سبادة عقد سورتين في سجن نجم راسنا الواتساب بشينا. تمام. وسبادة عقد حوزر بكم خلاصكم كريتو إنه از التليفون تاعكم انا راح حوشي بتاعنا. يا عم حوشك عم حوشك. مباشرة مباشرة بس تشتو باشا من جرب بقى منين بس برجوك تيجي فينا مشكلة. تمام خل وقتی ما جينامو ماشي. ماشي. كانوا معنا ساعتي يلا وغربي وغربي. خدك خبش تعرض. ساعة واجي خوش يلا خطري خوش خوش. قدش تمام الجماعة. والله داشتا تيجي سري مرة ديشنن ده. تشكي جوان لافكاتي قصيرة عوفكن تشكي ما تحملت. لا لا مشكلة. اري والله. ما خلاص. والله مدي مدي ان شاء الله بماشي اسكينو كهرم. بخدي من تلفون واسم سوريكر. نما دو بيكر وجاوبنا دوما. انا مثلا جاوبنا دو بابا تافيرو سمساري تزاني چونانه تكي بگندی را دنکه تكي برو بازار که و تا برو بازار نکروی. آره مفر بازار که از که نوک هرم ببینم. ايه ده لا شغل. سوري عافكم يعني تعزانم تدنكر بس مش جارك دندكر جاركم هارن نو ماشي هنا تعميقش كوكوت هنا. شغل بوافق طبعا. ان شاء الله يا رب فوفو تجوز جوين هابنا تزاني لافكاتية تي مازنا وتي باقلنا سقربان دلي واب. Ciwan haj anê hebe. Walla tu baqil nebe zan ez ê çi bikim? Ez ê te bi linga bidarxînim. Baqil biha. Ez te las dikim. Ya Allah ya Rabbî. Çiqas axirî. Kirmanc timî diaxirin. Mew'idekî bi yekî Alman re çêke berî me re tên. Ax ax. Însanî mecbûrî ji te wana ye. Eceb hev bê. Walla bêlî ye hewa. مرحبا بصير عاف كذا رقم والله لانه نجي زحمه بريفو انت مره تليفوني دين كربي ياسمين أو اهلا وسهلا عربي دين كان كرمونجي دين كان يا اهلا وسهلا يلا مرحبا أهلين. شو عليك؟ الحمد لله شو؟ بصير عاف كذا رقم طلب خوستگی چی بود؟ ام کی مالک ساکن تلفین تکر معنی ما شاء الله پر تليفون دكر ومول پر نظام كان ودانا نظام كان مرنا ام سيك هسن سيك دو دو دقة صندوق تشيك أري. ايه يلا دار بسيط ساعة دار بسيط اهلا وسهلا بينو قديش طلب بيني ولا كان كنت شحال دودنا ياك نعسوري وياك دهزة قديش طلب بيني بسم الله الرز امشي لكم اوه شونسيتا روندا سكروا كهرباء خلاص كرنا بويا ورا جدرون هون عندي كيف داري هذا تصير ودن ان شاء الله كيمي حفتوكي خلاص بها مال برباكا ان شاء الله ورا ودش بيشتاكم ساعة خوش اهلا وسهلا ابو اودو حاصل جيب في تصميم هذا ايوه چوچك ابو چوچك نه يقد شوية أوه، شوي هذا هيك شوي دنجي ماسترنا لو يمني كيفك ان شاء الله ان شاء الله تصميم كتاب الناس تابع ان شاء الله يا رب ام شو خوازم ساعة. ايه ما حو ايه ما ما تريد فرنا وام حوشو خط كده يا ريت واكيد بين شورك بعربيه اللي بس سبع شم الحبا يبارادون ايه بابي يا ريت اهلا وسهلا الله يسلمك يا رب ام كنا مدة دجي ساكت ايه بيرو شو بيقول در مزبوط اونا دو بودن تا ساکرم هفجی بودی سیه كبار والله در مزبوط ساکر بتحوشي ببي راست كيف كيف معايا تليفون دنكر مو دنگی خونه يا عجب شكلي خود چونو تيري نوع حقه رجعش دست خبر نادم و حوشي بيدمي ان شاء الله بيك ولا بنبيلي معكنا جنة البرة راسي والله حبيبي راسي والله تويتر والله رنا الحمد لله شو قبل؟ عم شو عم كي بوريك نوم بخور والله. شو كي شنو كي حدام والله يشتغل جينكوج معناه حوشام وتم حوشك ساكت انا برو نبيك رجوان انشتيما اهلا وسهلا هذول من عسكريه قالوا حبيبي والله شو كي شنو كي تجميش نبرد اره والله جبر بداس ولا برمو اوه تكشو دبرلي والله خدي بحيث تقريبا زي خذ بداري والله خما بدنا تشدك كيف بداري اوه خير بمطعمي خير بمطعمي ما بدي والله عجيب مطعمه رندا شو خوش او شنو نبر كورونيشتينو كحوليان والله تبرا جلال اشتا جمع شخان بوشتنا عاج حوش كده قارم حوش منادي زور زور حطو مهرو ماياك بجكر حاج بكوميسيون بدحز اوراق حطو ما جكر اوه خدي ام جي بيزي اكيد دسون سيسون ديغارن دحزون دو ومنادي تجي في حوشه والله اجي بحوش جان فوق خورونيشتنا الجنوب قار لحوشو ما قار والله وايد بداري والله بشرف ايه. Cem te kesey Ame tarafı mi Rakam Dimaşi komisyon لايونا كان 10500 لو خاي والله تنا تشقد انا هو قاعد 10000 دبي من مارو قب 10000 لو ازدبم ساق ها رقمي خو مدر كون صفر ياك بينش حيش دبسة شورنها ياك سي. حيث نجاري من لو چقها بول هن قام حوشة دگارن 10500 جور دا دخوزن. والله والله. مارش قب 3000 حاتم ابزور زور دو خص. صنعت نموز. والله الفداري داخل والله شو میگه بخون برچین العيون كان لا حوش دي ما شو احكي لك على مدار والله. بيرا ما جمع. مبروك سلفا. والله ما ننجمع بخون. خدي تشك دمول مسكين. عراسي والله. عمل دايك مع عندي تمام يلا سلام. انا عبد بن ماشي حبيبي يلا. راسي تمام. بسرعة ماشي. هلا. قصير عفك بتعرف ديكو. جوان. ام جوان اهلا وسهلا. انت الله شو دي يسلمك. حوش؟ والله حوش بركي بورا ما بر عجبان. ايه رندا ان شاء الله خذي بقسمات ونصيبتك. ان شاء الله يا رب اجد إيه. خوزم. تب شو تبي قصير عفك برسناك لان ممكن وتم تباري من الفداري بخداس بترينا هوتم جبانو فجي حتى فداري هذا قماش يعني نادوره. الكدر نشتي بخو. بخويا انا اجبر نادورم شغليني بساعتي. يعني في ساعات كيف ترينا ده هذا قبل ممكن بيرنا طب ممكن انا بيجي. ساعات خوش خدش تارو ساعات خوش. ده بيرنا ما ترين هاي نوكو. ترينا يا زلمه بس ممكن انا كنت ترى بيرنا راه منقع خو ساعات خوش اصواتم بس معني حوشي از حوشي جيكي لفر حلو فاكرية سوري عجارة بر حلو خو خوش وقحواجي هاي. سوري عفك اصواتم حوشي ساكم از نوتم حلو بخم. ساعات خوش. كنت تبوينا بريدة انك ما تشوف شوش ناكر ما قام قحوة كيف هذا نجيك حلو فاكري بالعكس. يعني قصير عفك بر انا تليفونك معني حوشو معني مولو. يعني بريتا تليفون كرم جوا ختمتنا بس هذا ينكر ما جوا مارن سكن. ام بلكي حوش بقسمتي تابي وقد انتزوني. بري من تزاني أزواتم معني حوشي نا أزواتم قحوي فخم وأزناوتم حلو بخم وأزناوتم بموكي ندركبم قصيري عوفكا حرتش تبل حوالي خويا. قصير عفك تليفون الجمهور. الو اهلين ام احمد. ايه تكرم عينك بدك بيت لبنتك؟ ايه تكرم عينك بيت جاهز. والله واليوم خلصوا اللي دهين وورق. ماشي ام احمد انا برجع بحكيكي. تكرم يا اهلا وسهلا ام احمد يلا باي. بصير عفك. حوشنا ماشي باري مسوس دو بينك دم بريتا خلونا كو تليفون كرم. ساعات خوش. ممتاز خوش. وخوش جوام هو چی نظام حوش چو نکرن والله نظام یکی چو بیوی معصومه. يا مش نازلنا ما هذا تشتك بين بيبي إلا تلفين كورونا شكوزان. ايوه ما يا شو اللي ماشي. شو والله إني أجد خوزم ماشي جامع قبل كرن ولا جامع فرابي ملو بيش الجامع. ولا مش نرمبي لكوني ليش نجيب جيراني ماجور ولا لما أقول لك دار بك وزيج نوب. قلت وش كرات ديني جام خم إيميل دين كتير حكومة ديني جام خم ميل دين جام خم كي. ولا معناها. چقاسا انسانك بين ميسا چقا شرفه سكينو كبيش ديكي خوب في خوب بمشا. خدي بس الصبر كمدي بس الصبر كمدي. مرحبا جوارا. اهلا وسهلا بخير وسهلا. شنو شنو كان؟ والله مش تدون يعني بالك. اوه نعناع. Erê wele mû em hiş neke. Ax xane ax qirban ne'ne'ê ne'ne'a bûn. Ne'ne'ê ne'ne'a. Ne'ne'ê ciwan ciwan. Hewşe rûkoş meşî. Rinde ser xêrê be walla tam behesod. Ketin qiswata te cano. Hulu gereke. Walla hulu gereke. Hîna mîna ku dibên. Ve çavî ber vê çavî. Çavî te ji xoş bê yoro. Emî dibên ke meşî boye ila xeber bidone me. Erê walla. Elhamdulillah elhamdulillah. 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 Walla tu daha sala cami bêjam no dayiqin yoro. İşte nehêlin. Walla va qusur nekir. No nehêlin. Qey tu xwezin meke tu mêldin cam xwe kiri cif fere. İşte Almanya no. Ane dibê li vî Ewropeyî xwezin li Almanya ne jina biger û ne hewşa biger. Zine xê min got hulu. Lêna ya rinde tekî. Bi 10,000 euro. Wala rinde tekî. 10,000 euro. Wala te jino bibînê te hewşino bibînê. Bi Xwedê. Were were. Küçük mane param küçük. Wala bi kêf im. Para? Döneme dabron bin. Dabron. Wele. Erê erê. الو. ايوه. لا لا انا حوشاف مرة مرة دينك. اري. انه مطار قود الدنيا ياك بكري دومو يا. نوكو نوكو ورجم. قطع الكولوني مطعم الكاي رقم الشام يا زلمه خذ شو بدك تشرب؟ اري وارو مشرب بربر بربر جاي جوانش بعدينه. لا فهم. ايه ورجع ورجع جو نازل ورتاني ورجع جو بربر. تمام ماشي بلو خيره طيب درنگ ما مين ماشي لانه شيء ما يقرا صعب. يلا السلام. لا عن جد لا اوكي ماشي سعد خوش سلام. واحده يعني بس گرمی فریکه. اره. آنه؟ واللبنیه گوشتی برخا ایمیان ایمیان که دینی سر گرمی و همه بخور انشالله او که پرا بده هوا حلو همه اینا که بیم جو سبا در برخی که این همه شیوه بکن. رکاش زنه دلیم چه دوازیم؟ چه دوازه؟ شوربو که بعدونی راش و دونه که یانو بعدینو دبارو هابین. يا سلام. دونه بعدینو. بکنه. دونه بعدینو. همه نوکا چکن. ماشي. ایش جوان باخته پر دخوازه. و گوشی هسته و مول حاضر تنا. ها بلا روك دم بجوان. مشكلة نيني مشكلة نيني. أكل حال أنكار رب نهارن. أنا سجع بخوشن. ها. أنكار أنتيك صف المخاز والخوش فالمخوصير. همه نوکا 5 دقیقه شیوه يلا. ماشي. هم بحث. ايه رند حوش ماشي. اره اره ما كيفك. خلاص.